پاڪستان تحريڪ انصاف ضلعي ٺٽي ۽ انصاف ليبر ونگ طرفان ثقافتي ڏهاڙي جي حوالي سان اڄ انصاف هائوس ٺٽو ۾ هڪ پروقار تقريب منعقد ڪئي وئي جنهن ۾ پاڪستان تحريڪ انصاف سان لاڳاپيل member Sindh assembly doctor Syed Imran Shah, madam Sidra Imran, Karim Bakhsh Gabol خاص مهمانن طور شرڪت ڪئي. پاڪستان تحريڪ انصاف ضلعي ٺٽي جي سينيئر ڪارڪن پير محمد ڳاهو، سينيئر نائب صدر Syed Amjad Hussain Shah, general secretary Muhammad Dawood Khaskheli, additional general secretary Syed Javed Shah, deputy general secretary Javed Dars, deputy general secretary Zulfiqar Gaho, information secretary Murad Sathi, ضلعي سجاول جي صدر عبدالرحمان ملاح، انصاف ليبر ونگ جي صدر جاويد لطيف ميمڻ، نائب صدر رمضان گندرو، ليڊيز ونگ حيدرآباد ريجن جي جوائنٽ سيڪريٽري ناهيد ميمڻ، ضلعي ٺٽي جي صدر شهناز بلوچ، سينيئر نائب صدر شاهده نور خاتون سميت مختلف اڳواڻن شرڪت ڪئي. انهي موقعي تي مهڪ ٿيٽر گروپ طرفان خاڪا پيش ڪري معززين کان داد وصول ڪئي وئي. پاڪستان تحريڪ انصاف ضلعي ٺٽي جي جنرل سيڪريٽري آجياڻي تقرير ڪئي. تقريب کي سنڌ اسيمبلي جي ميمبر ڊاڪٽر عمران شاهه، ڪريم بخش گبول، پاڪستان تحريڪ انصاف ضلعي ٺٽي جي سينيئر نائب صدر سيد امجد حسين شاهه، ليبر ونگ ضلعي ٺٽي جي صدر جاويد لطيف ميمڻ به خطاب ڪيو. چمن هي منهنجو گلستان، سنڌ منهنجي آ امڙ سنڌ منهنجي جند جان.